بسم اللہ چھ برکت چھ گڈے موکھلان ہمس بہاری وے اوتام وے بسم اللہ کرے سان مول بڈ باب نان ماج ہم وے وسان بسم اللہ کرے اتے اس خاص پٹ واتانا کھوا ونکے چھن واتنا ونی کان یو مو تھوک بہرین پٹھ نبرمن پٹھ پان سن تیار کرنے خاطر کہین زمیندار تھی واقعی من تک یہ نو پوی یہ ویسے پی دان کی چلو نو یا یہ گون کتھ بناو ہم کیا ات کیا کرو لگ پی اس کتھ بناو اس نو یہ نو پوی یہ ویسے پتہ گون کتھ بناو پشن کتنا بناو دورس کتنا وسن لگ پی پگہ دورس کتنا وسو اس کت مز ترخ ترخ تہ ونکس زز کنال تہ مثال حس کشش گھان ہمس یمس یمس پترس پترس بایس مامس پوفی بینہ مکلان زمین ونکس یت متعلق اس نم زنال یہ خاص فصل حساب وساب کہین یہ خالی ہت پی رود گوڑ پی کور باران پتہ پی رود کہین فصل درو یہ درو نر پور کہین پتہ یہ تھدیو دان وان پی وس خاص ہسا یہ فصل کی تریم ہسا فصل دانس مطلب یم برو اگر اس زمین ترکس دہ بہر آس پندہ بہر نا آج سات بہر اٹھ بہر تمان کہین بجھ آج سات اٹھ بہر تمان کہین یم برو آج اٹھ وری یا ژور وری برو آس زمین بہ بہر تروہ بہر نا آج ونکس لاگت تھی برابری یہ کہین چائے اوتر پنجاب لاگن ژوہ شیت روپیے نی پنجاب چھنا أڑ نسا فرض ہے کمی سہ گو نی کمی کی کہ دیر مت تہ دان ہوت یہ برابر کے دان اس یہ نیران اس شکر تمہ کھت درو سوری پہنچ بوزت حس تو لکن آئی کہلت آج تھو سارے وقت بنے روپے لکن کمن بنے وہ تھوک بہرین پہ نبرمن پہ پان سن تیار کرنے خاطر ون درائے اس آج اس حساب ون درائے اس مل پتر دے بہتر چیز یت ست ون پان سے زینان دہس روپیے ترہ اس لیے جان چھ اگر پانے کرو یہ وار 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 یم سات نمو ہو کرتھے دن ون بہرنی وجہ گھان سی پگہ ڈوری وسان دانہ لوننے یہ بچار پیس کپر وسوا دچھن وسوا کھوور وسوا کیا سہ کہین یہ تھو سوری تھو کت پہ نبرم پہ پان چھ تیار کرنے خاطر کران تھال گوڈنت پتہ اند وسان بچہ بڑ مسرات تم تس وسان تھل کرنے پتہ تک مجھے چلان گیون کت مجھے چلان تب بڑ بڑ لطف تک مجھے تھل کرنے دم بیس انان گھر بت پہ انان لیجن مزہ ٹفل اخت شہران یہ پتہ بہت سوری پریوار نا کھانا مگر تب بڑ لطف تک تھل کرنس سہ زیادہ بہترین سہ تمک دم یم سات یہ دان اس امہ بروٹ کم بروٹ اس تم سات ساران دان کت ساران تھوا کھلس من گنہ آز کل تھوان گنہ ون کہ